یزیدیت مرداباد یزیدیت مرداباد خاندان بطول تے بلند صلوات اللهم صل على محمد و آل محمد عمر سعد پہ لعنت بے شمار شمر پہ لعنت بے شمار حرملہ پہ لعنت بے شمار حکیم بن نوفل پہ لعنت بے شمار طفیل بن نوفل پہ لعنت بے شمار کربلا کے جمی ظالم کرداروں پہ لعنت بے شمار خاندان بطول دے باوز بلند صلوات اللهم صل على محمد و آل محمد جهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان ګراند حسین شمدونده ستر نسی وزیران ګراند حسین شمدونده ستر نسی وزیران داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان ستا نشان چپشی بما بطورش پشی ستا نشان چپشی بما بطورش پشی ما عالم دار اورورا چوک بستی یاتیمان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان لاس نمبر پریوتو علی اکبر پریوتو لاس نمبر پریوتو علی اکبر پریوتو درک پریمندوا صدر تڑا کام جهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان اکبر الویدل خده کبر غندل خده اکبر الویدل خده کبر غندل خده هو دزر ماس پریگا کوا دوی قاسم جان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان وای اباس دنستانیږي ندلاس کوزیږي اباس دنستانیږي ندلاس کوزیږي وای ما پکې خوره مخدای اور قرآن داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان وای دادا کلور درغلا دستر ګنور درغلا دادا کلور درغلا دستر ګنور درغلا یو ساتي غوږ ورکا نور صادق خدای په امان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان وای روکیا پڅړستانه کوئی ګل سکینه خولیا کوئی روکیا پڅړستانه کوئی ګل سکینه خولیا کوئی نور ما ځان ما جوړ کړي خوراړ خپل نشان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان داس دغم بیتونده سجړوي بچهان وای مخدای نظر جوړوي اباس د ځان جوړوي مخدای نظر جوړوي اباس د ځان جوړوي دادا کې بیل پرخلو د کرب
والا په میدان داس د غم بیلتون دی ژړوي بادشاهان داس د غم بیلتون دی ژړوي بادشاهان داس د غم بیلتون دی ژړوي بادشاهان اللهم صل على محمد وآل محمد ایک ایک ہے ڈرائیور کو بھی دے دیں ایک دو دے دیں دو دے دیں پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب گھر سے باہر بنانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب جس نے بابا سے چڑھائے تھے کئی وارہ سے جس نے بابا سے چھڑائے تھے کئی وارہ سے قیدی آزاد کرانے والی قیدی آزاد کرانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب اپنے سینے پہ سکینہ کو زندانوں میں اپنے سینے پہ سکینہ کو زندانوں میں بدبائی کے سلانے والی بدبائی کے سلانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب جلدی خیمہ کی اٹھا لائی عباس کے بعد جلدی خیمہ کی اٹھا لائی عباس کے بعد علی عبید کو بچانے والی علی عبید کو بچانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں
زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب دین کے خاطر بی سالار بنی دین کی خاطر بی سالار بنی بن کے عباس دکھانے والی بن کے عباس دکھانے والے آئے بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب کوپیوں شامی بساری گئی ایمان جوہر کوپی شامی بساری گئی ایمان جوہر عظمت دین کو بڑھانے والی عظمت دین کو بڑھانے والے آئے بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب پردہ دنیا کو سکھانے والی آئی بازاروں میں زینب اللہم یہاں کو دو چیزیں کہنی ہیں آپ نے، ٹھیک ہے؟ ایک تو ان کی گاڑی کی بیٹری لائٹ آن ہے، ٹھیک ہے، بیٹری بند ہو گئی ہے، ٹھیک ہے؟ دوسرا کو بتا دینا کہ ہمیں مرسیڈیز اسٹارٹ کروانا ہے. باقی جو ممنی اندر آنا چاہتے ہیں اندر آ گئے. سکی میرا دامن کس کا دامن حسین کا دامن کہ غیر کے در پہ تو گیا ہوگا غیر کے در پہ تو گیا ہوگا چاک ہے جا بجا تیرا دامن چاک ہے جا بجا تیرا دامن کس کا دامن حسین کا دامن سوا شہید کربلا صلوات آباد ہوئی کربلا اجڑا مدینہ آباد ہوئی کربلا اجڑا مدینہ آباد ہوئی کربلا اجڑا مدینہ برباد ہوئی میں آباد ہوئی کربلا اجڑا مدینہ برباد
आबाद हुई कर वो बला उजड़ा मदीना हाँ बर्बाद हुई मैं ज़ैनब को नरासा या मुहर्रम का महीना हाँ बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना एक दिन था कि इस शहर की करती थी मैं शाही और आज तबाही बेगुस्ल पड़ा महर नबूवत का नगीना हाँ बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं किस लाश पे रोऊं किसे छोड़ूं मैं बरादर लाशें हैं बहत्तर किस लाश पे रोऊं किसे छोड़ूं मैं बरादर लाशें हैं बहत्तर हद है ये के रोने की इजाजत भी मिली ना बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं ज़ैनब को नरासा या मुहर्रम का महीना बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं असगर का गला भाई कसर सीनाए अकबर सब गौहर चादर असगर का गला भाई कसर सीनाए अकबर सब गौहर चादर इस दहशत में लूटा गया ज़ैनब का खजीना बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं ज़ैनब को नरासा या मुहर्रम का महीना बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं माएँ भी न पहचान सकी बच्चों के चेहरे माएँ भी न पहचान सकी बच्चों के तेरे है खून के दरिया में है खून के दरिया में गरीबों का सफीना बर्बाद हुई मैं आबाद हुई कर वो बला उजड़ा मदीना बर्बाद हुई मैं आबाद हुई
का समा है, गाजी तू कहाँ है? एक आग है खैमों में, कयामत का समा है, गाजी तू कहाँ है? देखो तोरी दाचीन गया शिमर कमीना, बर्बाद हुई मैं, आबाद हुई कर्बो बला, मदीना बर्बाद हुई मैं, आबाद हुई कर्बो बला, मदीना बर्बाद हुई मैं। पाबंद रसन बीबियां बाजार खुले सर, पाबंद रसन बीबियां बाजार खुले सर, मासूम यतीमों का, मासूम यतीमों का बहा पर पसीना, बर्बाद हुई मैं, आबाद हुई कर्बो बला, उजड़ा मदीना बर्बाद हुई मैं, आबाद हुई कर्बो बला, उजड़ा मदीना बर्बाद हुई मैं। मोहम्मद अहले बैत मोहम्मद सल्लल्लाहु आपने पढ़ लो बस आवाज में शबीर तुम न रहे तुम्हारा घर न रहा, शबीर तुम न रहे तुम्हारा घर न रहा, लेकिन तुम्हारे बाद किसी जदीद का डर न रहा। आवाज़ बुलंद सलवात। बता दे किस नंबर से पहले आज किसका रहता है सही बरसियान करबला बुलंदर सलावत सल्ली अला मुहम्मद। चले बाद दोपहर रन को, जब के चले बाद दोपहर रन को, न था कोई के जो थामे रकाबे तो सन को, सकीना थाम रही थी अबा के दामन को, सकीना थाम रही थी अबा के दामन को। हुसैन चुप के खड़े थे झुकाए गर्दन को, हुसैन चुप के खड़े थे झुकाए गर्दन को, न था कोई आसरा शाह करबला
نہ تھا کوئی آسرا شاہ کربلا کو فقط سوار کیا تھا بہن بھائی کو حسین جب حضرت زینب کے پسر مر گئے دونوں، جب حضرت زینب کے پسر مر گئے دونوں، تاشور کے پیاسے لب کو کھر گئے دونوں، چھوٹے تھے مگر نام بڑے کر گئے دونوں، دربار محمد میں برابر گئے دونوں، زہرا کی طرح عاشق اولاد تھی زینب، زہرا کی طرح عاشق اولاد تھی زینب، بیٹوں کا تو ماتم تھا مگر شاہ تھی زینب، دونوں بیٹوں کے مرنے کی یکا یک خبر آئی، نہ روئی نہ ماتم کیا نہ خاک اڑائی، منہ سے نہ کہا کہ لوٹی کس کی کمائی، پوچھا تو یہ پوچھا کہ سلامت ہے تو بائی، سمجھی نہ کہ دنیا سے یہ پیارے گئے کس کے، یہ بھی نہ کہا لاڈلے مارے گئے کس کے، بر محمد و اہل بیت محمد صلوات دشمنان اہل بیت پہ لعنت، یزید بن معاویہ پہ لعنت، کربلا پہ لعنت، شمر ذوالجوشن پہ لعنت، حسین امیر پہ لعنت، ابن مرجانہ پہ لعنت، کربلا کے جمیع ظالم کرداروں پہ لعنت، آواز بلند صلوات
محمد وآل محمد صلوات. جب قطع کی مسافت شب آفتاب نے، جب قطع کی مسافت شب آفتاب نے، جلوہ کیا سحر کے رخ بے حجاب نے، دیکھا سوئے فلک شہ گرد و رکاب نے، مڑ کر صدا رفیقوں کو دی اس جناب نے. آخر ہے رات حمد و ثنائے خدا کرو، آخر ہے رات حمد و ثنائے خدا کرو، اٹھو فریضہ سحری کو ادا کرو. ہاں غازیوں پہ دن ہے جدال و قتال کا، ہاں غازیوں یہ دن ہے جدال و قتال کا، یا خون بہے گا آج محمد کی آل کا. چہرہ خوشی سے سرخ ہے زہرا کے لال کا، گزری شب فراق دن آیا وصال کا. ہم وہ ہے غم کریں گے ملک جن کے واسطے، راتیں تڑپ کے کاٹی ہے اس دن کے واسطے. محمد وآل محمد صلوات. محمد وآل محمد صلوات. محمد وآل محمد بارک دیگر صلوات. سب سے پہلے تو انتظامیہ سے ریکویسٹ کروں گا کہ اب عصر عاشور ہے، تھوڑی دیر کے لیے بیٹھ جائیں.
کربلا کے کچھ شہیدوں کا ہم ذکر کر لیتے ہیں. ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. اگر آواز آ رہی ہے تو ضرورت نہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انا للہ و انا الیہ راجعون. آزادارو 61 ہجری تھی، جمعے کا دن تھا. شاید یہی وقت تھا حسین اکیلا تھا. میرے اتنا ضبط نہیں ہے کہ میں غم حسین پڑھ سکوں. آج عصر عاشورہ ہم اکٹھے ہوئے ہیں. تائیوان کے اندر آپ 9 دن آزاداری کرتے رہے. یہ پہلی لائیو مجلس ہے. ہم سارے مل کے امام زمانہ کو تعزیت پیش کرتے ہیں. یا امام اکثر کی تعزیت ہو، اے مولا عباس کی تعزیت ہو، اے مولا صدیق کی تعزیت ہو، اے مولا تیرے دادا حسین کی تعزیت ہو، اے مولا تیری دادی زینب کی چادر کی تعزیت ہو. میں کوئی باضابطہ ذاکر نہیں ہوں. میں نے ابھی فیصلہ کیا ہے کہ میں غم حسین سناتا ہوں. جتنی مجھے تاریخ آتی ہے، جتنا میں نے سنا ہے، میں آپ کو غم حسین سناتا ہوں. 28 رجب کو مولا نے مدینہ چھوڑا. 8 ذی الحج کو مولا نے مکہ چھوڑا. 2 محرم کو کربلا پہنچے. 6 محرم کو مولا کے دریا سے خیمے اکھاڑے. 7 محرم کو پانی بند ہوا. یہ 10 محرم کی جو جنگ ہے، یہ علی اکبر کی اذان سے شروع ہوئی ہے، حسین کے سجدے پہ ختم ہوئی ہے. بہت مشکل دن تھا یہ 10 محرم حسین ابن علی کا. جس دن معصوم اصغر کا لاشا اٹھایا، جس دن جوانوں کا لاشا اٹھایا، جس دن 52 سال جوان بزرگ کا لاشا اٹھایا، 71 لاشا اٹھایا حسین ابن علی نے. 1 لاشا اٹھانے گئی سکینہ. میں چند جملے مولا حسین کے خوبصورت بیٹے اکبر کے پڑھتا ہوں. بہت خوبصورت بیٹا تھا حسین ابن علی کا، بہت پیارا بیٹا تھا حسین ابن علی کا. شکلی پیغمبر تھا، اس لیے مسلمانوں نے بہت ہار دیا ہوگا. اکبر فرماتے ہیں بابا اکبر سب سے پہلے ہاشمیوں میں سب سے پہلے جو شہید ہے وہ جناب علی اکبر ہے. یہ حسین ثابت تھا جو سب سے پہلے اکبر کو بھیجا. اکبر فرماتے ہیں بابا میں کربلا میدان کربلا جاتا ہوں. بابا میں سب سے پہلے مقتل جاتا ہوں. ابا مولا فرماتے ہیں اکبر آپ گئے میری آنکھوں کی بینائی ختم ہو جائے گی. اکبر میں کیسے آپ کو بھیجوں؟ آپ جوان ہیں، میں ضعیف ہوں، میں زیادہ نہیں پڑھ سکتا. اکبر سوار ہوئے. اکبر جب مقتل کی طرف روانہ ہوئے، حسین کی کیا حالت تھی. کئی بار جناب اکبر کو واپس بلاتے ہیں، پھر بھیجتے ہیں، پھر واپس بلاتے ہیں. مجھے نہیں پتا حسین ابن علی نے کتنی بار بلایا ہوگا، کتنی بار بھیجا ہوگا. تاریخ لکھتی ہے جب آخری بار اکبر میدان کو جانے لگے، حسین کی کیا حالت تھی. پہلے چلنے لگے، جب اکبر کا گھوڑا تیز ہوا حسین بھاگنے لگے. جب اکبر کا گھوڑا اور تیز ہوا حسین کی طاقت ختم ہو گئی تھی. حسین کی طاقت ختم ہو گئی تھی. اکبر
لے جائیں گی. ایک کمینہ کہتا ہے اکبر آپ میدان میں جنگ کر رہے ہیں, آپ کے خیموں کو آگ لگ گئی ہے. اکبر نے مڑ کے دیکھا, اس ظالم پہ لعنت ہو, اس اکبر کے سینے میں برچی ماری. اکبر دین سے زمین پہ آئے, پتہ نہیں کیسے حسین ابن علی اکبر کو اٹھانے گئے ہوں گے. جب لاش پہ پہنچے کہتے ہیں اکبر بیٹا تو جوان ہے, میں ضعیف ہوں. اکبر آپ کا لاشا میں نے خیام میں لے جانا ہے. اکبر بابا کہتا ہے میری مدد کر. اکبر میرے گلے میں پانی ڈال, میں آپ کا لاشا اٹھاتا ہوں. تاریخ لکھتی ہے حسین نے کئی بار جوان کا لاشا اٹھایا. اکبر میرے گلے میں مائع ڈال. اکبر ایک گلے میں مائع ڈالتا ہے, دوسرا سینے میں رکھا ہوا ہے. حسین فرماتے ہیں اکبر یہ ہاتھ بھی میرے گلے میں ڈال. اکبر فرماتے ہیں بابا میں نہیں چاہتا, آپ بزرگ ہیں, میں یہ زخم دکھاؤں. بابا نہیں نے میرے سینے میں برچی ماری. کہتا تھا حسین بہت بڑا صابر ہے, جب یہ برچی نکالے گا میں حسین کو صابر مانوں گا. حسین فرماتے ہیں اکبر میں میرا ساتھ دے, میں ان شامیوں کو بتاؤں میں حسین ہوں, میں نے زہرا کا کھیر پیا ہے, میں نواز رسول ہوں. کربلا کی زمین پہ اکبر کو لٹا کے حسین نے برچی میں ہاتھ ڈالا. حسین اکبر کی برچی نکالی, جوان اکبر کو اٹھایا. انا للہ و انا الیہ راجعون. یہ حسین صابر تھا, یہ حسین صابر تھا. اپنے 13 سالہ بھتیجے امیر قاسم کو خود اٹھا کے, جناب امیر قاسم کا ایک شب عاشور کا جملہ ایک جو مجھے بہت زیادہ تڑپاتا ہے. شب عاشور جب حسین فرما رہے تھے نا, عباس, اکبر, قاسم اور محمد کل شب عاشور ہم شہید ہو جائیں گے. شہزادہ قاسم پوچھتے ہیں چچا ان شہیدوں میں میرا نام بھی ہے, ان شہیدوں میں میرا نام بھی ہے. حسین فرماتے ہیں اے میرے شہزادے, اے امیر قاسم, صرف تیرا نام نہیں ہے, میرے 6 ماہ کے لشکر کا نام بھی ہے. شہزادہ حیران ہوا, ہاشمی جوان خوب جوان حیران ہو کے کہتے ہیں چاچا کیا یہ شامی میری پھوپھیوں کو خیمے میں آ جائیں گے. 13 سال کا تھا جناب امیر قاسم. حسین ابن علی نے خود سوار کیا. جب خیام میں پھوپھیوں کے ساتھ آخری ملاقات کے بعد جب خیام سے باہر آئے, جناب عباس کھڑے ہیں ایک ٹیلے پہ. جناب امیر قاسم حضرت ابا کے استاد بھی تھے عباس ابن علی. حضرت عباس کے پاس گئے, چچا میں مقتل کو جا رہا ہوں, چچا میری جنگ دیکھنا. اسے عباس فرماتے ہیں قاسم جانے بے شک چلا جا, ایک بات یاد رکھنا, تو جا رہا ہے مقتل, خیام میں پڑا ہے اکبر کا لاشا. یاد رکھنا ابھی تک اکبر کا قاتل زندہ ہے. یاد رکھنا اس میں وہ لوگ آئے ہوئے ہیں جنہوں نے تیرے بابے کے جنازے میں تیر مارے تھے. جناب امیر قاسم نے بہت خوبصورت جنگ کی. جنگ کرنے کے بعد اتنی بڑی جنگ کی کہ اس نے عمر ابن سعد, حضرت شہزادہ امیر قاسم نے عمر ابن سعد کے خیمے کی تڑیاں توڑ ڈالی. جب ایک سائڈ سے خیمہ گرا, یہ لائن باہر آیا, باہر آ کے کہتا ہے یہ شہزادہ آپ سے ایسے اترنے والا نہیں ہے, ایک دم سے حملہ کرو. ان شامیوں نے ایک دم سے حملہ کیا. حسین کے پہنچنے سے پہلے جناب امیر قاسم کربلا کی زمین پہ ٹکڑے ٹکڑے. انا للہ و انا الیہ راجعون. اب ہے عباس علمدار. عباس فرماتے ہیں اب بھائیوں کا رشتہ تو دیکھیں, ہم عباس وفادار کیوں کہتے ہیں. جب شب عاشور تھی نا اور امام نے اپنے تمام اصحاب کو بلایا, اصحاب کو بلانے کے بعد فرمایا عباس یہ چراغ بجھا دے, جنہوں نے جانا ہے وہ چلے جائیں. عباس نے چراغ بجھائے نا, اور جب حضرت امام حسین علیہ السلام نے فرمایا یہ جو شامی آئے ہوئے ہیں یہ میرے قتل کا ارادہ رکھتے ہیں, آپ سے ان کو کوئی غرض نہیں ہے, جس نے جانا ہے وہ چلے جائیں. جب چراغ جلانے کی باری آئی نا, اتنا مان تھا حسین ابن علی کو اپنے بھائی پہ. اندھیرے میں کہتے ہیں عباس اب چراغ جلا. ایک تاریخ وفا کی اور پڑھتا ہوں, 10 محرم کو یہ عمر ابن سعد خدا لعنت کرے اس پہ, اس نے ایک خط لکھا حضرت عباس کو. کہتا ہے عباس
अब्बास इमाम हुसैन का अगर तू साथ छोड़ देगा ना, मैं तुझे बसरा की हुकूमत दूंगा। ये खत लेके जब कासिम हजरत अब्बास के पास आया ना, हजरत अब्बास और जनाब अली अकबर दोनों चचा भतीजा इकट्ठे खड़े थे। इसने खत दिया, हजरत अब्बास ने जब खत पढ़ा, खत पढ़ने के बाद हजरत अली अकबर रोने लग गए, चचा से दूर चले गए, वहां गए जहाँ हुसैन और शरीकतुल हुसैन बैठी थी। कहती हैं बाबा, कहता है बाबा जब मेरे चाचा अब्बास पे खत आया है, लईन कहता है तू अगर हुसैन का साथ छोड़ेगा मैं तुझे बसरा की हुकूमत दूंगा। सैयदा कहती है अली अकबर अब्बास की मैं जमानत देती हूँ, ये मान था बहन और भाई को अब्बास इब्ने अली पे। अब्बास फरमाते हैं मौला मुझे इजाजत दे, मौला मैं देखता हूँ मैं तेरे अकबर को किसने मारा है, मौला मैं देखता हूँ और मोहम्मद को किसने उतारा है, मौला मैं देखता हूँ तेरे असहाब को किसने उतारा है। हुसैन इब्ने अली फरमाते हैं अब्बास तू है मेरा भाई, जब तू जाएगा मेरी कमर का जोर खत्म हो जाएगा। अब्बास तू है मेरी फौज का सालार, अगर तू जाएगा तो अब्बास फरमाते हैं मौला वो फौज कौन सी फौज रह गई है जिसका मैं सालार हूँ, मुझे इजाजत दे। अब्बास मौला फरमाते हैं अब्बास अगर जाना भी है मक्तल तो जाए, इन मासूम बच्चों के लिए पानी ले आए, सकीना के लिए पानी ले आए, असगर के लिए पानी ले आए। मिल गई इजाजत, एक नेजा और मश्क लेके हजरत अब्बास मक्तल को रवाना हुए। खूबसूरत अंदाज में जंग की, पानी भरा, एक लईन ने हमला किया, हजरत अब्बास का एक बाजू कलम हुआ, एक दूसरे लईन ने हमला किया, दूसरा बाजू कलम हुआ, फिर हमला हुआ, तीर मश्क में लगा, पानी करबला की जमीन पे। यकीनन अब अब्बास की जिंदगी की आज खत्म हो गई होगी। हजरत अब्बास जब जीन पे आए हैं ना, जीन से जमीन पे आए हैं ना, याद रखना बाजू नहीं थे हजरत अब्बास मुंह के बल करबला की जमीन पे। जब गरीब करबला अपने भाई के पास गए, हजरत अब्बास की आंखों में तीर लगे हुए थे। फरमाते हैं भाई ऐ मेरे मौला, ऐ वक्त के इमाम, मेरी आंखों से तीर निकाल, मैं आखिरी बार आपकी ज़ियारत करना चाहता हूँ। ये हौसला था हुसैन इब्ने अली का, अपने भाई की आंखों से तीर निकाले। तीर निकालने के बाद हुसैन फरमाते हैं अब्बास मेरी भी एक ख्वाहिश है। क्या ख्वाहिश है? आप हमेशा मुझे मौला बुलाते रहे, आप हमेशा मुझे यबना रसूल अल्लाह बुलाते रहे, आप हमेशा मुझे आका बुलाते रहे। आज करबला की जमीन पे मैं हुसैन कहता हूँ, एक बार मुझे भाई बुला। ये थी अब्बास इब्ने अली की वफा। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं एक जुमला हज़रत अब्बास का कहने के बाद जनाब अली असगर का एक जुमला सुनाऊंगा। मैं सोचता रहता हूँ 70 लाशा उठाया है हुसैन इब्ने अली ने, पता नहीं कितना भारी लाशा था हज़रत अब्बास का कि करबला का गरीब ये क़याम में नहीं लेके आ सका, खाली मश्क और अलम लेके वापस आए। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। जब जवान शहीद हो गए, जब बुजुर्ग शहीद हो गए, जब आन मोहम्मद उतर गए, जब बसहाब शहीद हो गए, अकेला रह गया हुसैन और 6 माह का अली असगर। अब 6 माह के अली असगर को हुसैन इब्ने अली ने हाथों पे उठाया। ये आज है 10 मुहर्रम। आज 10 मुहर्रम के अमाल में ना आप 7 बार आगे चलते हैं, फिर 7 बार पीछे आते हैं और एक ही फिक्र पढ़ते हैं रज़म ये वो टाइम था जब हुसैन इब्ने अली ने अली असगर को हाथों पे उठाया और आसमान की तरफ देख के कहते हैं रज़न मैंने अकबर दिया, मैं 6 माह के अली असगर दूंगा। 6 माह के अली असगर को उठाया, मक्तल को गए, शामियों की तरफ देख के कहते हैं आपकी जंग है मुझसे, ये है 6 माह का अली असगर, इसके लिए पानी दे दें। जब कोहराम बचा ना शाम के अंदर, शाम की फौज के अंदर जब कोहराम बचा तो उमर इब्ने साद कहता है हुरमला मेरी फौज बागी हो जाएगी, अब तू है तीर कमान, तू अच्छा है तीर अंदाज, ऐसा तीर उठा इस बच्चे की आवाज को गदा कर। इसने ऐसा तीर उठाया जो अरब की जंगजू थे उन्होंने ये तय किया हुआ था कि ऐसे तीर इंसानों पे नहीं चलाए जाएंगे, ऐसे तीर हैवानों पे भी नहीं चलाए जाएंगे। इसने 3
तीन पला तीर उठाया, इसने तीर कमान में डाला। जब कमान में डालता है, ये हौसला है करबला की माँ का। अक्सर असगर की माँ कहती है, असगर ये तीर तेरे बाबा को न लगे। असगर ने ऐसा तीर लिया, एक तरफ से तीर दूसरी तरफ से निकल गया। इन्होंने 3 बार असगर को शहीद किया। पहला हुरमला का तीर, फिर खोली के नेज़े, फिर गर्दन सर कलम करके नेज़े पे चढ़ाया। जनाब अली असगर को हुसैन इब्न अली ने करबला की जमीन में, ये पहला शहीद है जिसको खुद दफन किया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अब है हुसैन अकेला, अब है करबला की जमीन, अब है हुसैन अकेला। बेटा शहीद हो गया। आपने रात को मजलिस में भी मैं भी था, आपने एक रिवायत सुनी। 10 मुहर्रम की सुबह जनाब हुसैन इब्न अली ने एक खेमा लगवाया, जो लाशा उठा के लाते थे उस खेमे में रखते थे। जब हुसैन अकेले रह गए, हुसैन खुद जब घोड़े पे बहनों ने सवार करवाया, हुसैन और इब्न अली पहले उस खेमे के बाहर आए। आगे कहते हैं, अली अकबर, अब्बास, कासिम, जॉन, ज़ुहैर, मैं अकेला रह गया हूँ। मैं आपकी जंग देखता रहा हूँ, अब करबला का गरीब जा रहा है, उठो मेरी जंग देखो। जब हुसैन इब्न अली मक्तल को चले, 2 नेज़े लिए, एक मेमना पे लगाया, एक मैसरा पे लगाया। ज़हरा का लाल कहता है, आपने मुझे गरीब समझा है, मैं हूँ हाशमी जवान। अगर किसी एक सिपाही ने मेमना से लेके मैसरा तक अगर ये लाइन क्रॉस कर ली, मैं हुसैन आपकी बैअत करूंगा। हुसैन ने बहुत खूबसूरत जंग की। यकीनन नाना का हाथ कमर पे आया होगा। हुसैन तेरे सजदे का टाइम है, हुसैन सजदा दे। मैं एक रिवायत रात को सुनी है, जब हुसैन जंग फरमा रहे थे, ये उमर इब्न साद खुदा लानत करे इस पे, इसने 4000 तीरंदाज को कहा, हुसैन ऐसे नहीं उतरेंगे, आप 4000 तीरंदाज इकट्ठा तीर हुसैन इब्न अली पे बरसाएं। 4000 तीरंदाज ने इकट्ठे हुसैन इब्न अली पे दिया। आप सुनते रहते हैं, हुसैन इब्न अली का आखिरी टाइम इतने जख्म थे कि दाएं की हवा बाएं गुजर जाती थी, बाएं की हवा दाएं गुजर जाती थी। उसकी वजह ये है कि ये 4000 तीर में से सबसे ज्यादा तीर हुसैन इब्न अली को लगे, कुछ जुल्जनाह को लगे। आज हम जुल्जनाह को, हम शिया कौम क्यों सलाम करते हैं? उनकी वफा है हमारे ईमान के साथ। ये तीर खाने के बाद आप ये भी सुनते हैं कि कुछ टाइम हुसैन न ज़ीन पे थे, न ज़ीन इन तीरों के बाद हुसैन ज़ीन से जब जमीन आए, काफी देर मौला करे। नमाज आखिरी एक रिवायत, मेरे में इतना ज़ब्त नहीं है, मैं पर पहली बार आज जिंदगी की मजलिस पढ़ रहा हूँ। हुसैन मेरी मजलिस कबूल करना, या सैयदा मुझे अज़ादार में शुमार करना, या इमाम ज़माना मुझे हुसैन में शुमार करना। आखिरी 2 रिवायतें, 2 कातिल के बताता हूँ। एक कातिल आया, उस हुसैन इब्न अली की कब्र में नेज़ा मारा। कभी नेज़ा दाएं करता है, हुसैन दाएं, कभी नेज़ा बाएं करता है, हुसैन बाएं झुक जाते हैं। काफी कातिल आए, आखिरी बार ये शिमर लहीन आया, इसने ज़रबों के साथ 13 ज़रबों के साथ हुसैन को शहीद किया। जब ज़रबें चला रहा था ना, बेटी 4 कदमों पे थी, जब ज़रबें चला रहा था ना, मैं भी देख रही थी, हुसैन शहीद हो रहे थे। आखिरी एक रिवायत, एक आखिरी टाइम हुसैन इब्न अली का, ये शिमर ने इतनी बेहुरमती की, इसने पाँव को हुसैन को सजदे से सीधा किया, फिर सीने पे बैठा, फिर रीछ को पकड़ा, फिर हुसैन के सारे को कलम किया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। या हुसैन, या हुसैन, या हुसैन, या हुसैन, या हुसैन, या हुसैन, हुसैन, या हुसैन, या हुसैन, या हुसैन, या हुसैन। अकबर का लहू शह की आवाज़ तक पहुँच गया, अकबर का लहू शह की आवाज़ तक पहुँच गया, अकबर का लहू शह की आवाज़
लहू शहरी आबाद तक पहुँच गया। दस्तार से वो माँ की, दस्तार से वो माँ की रिदा तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। ऐसे गिरी है खेमे में अकबर की लाश पर, ऐसे गिरी है खेमे अकबर की लाश पर। ज़ैनब का खून खा के, ज़ैनब का खून खा के शिफा तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। दस्तार से वो माँ की, दस्तार से वो माँ की रिदा तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। लैला ये रो के कहती थी अकबर कहाँ हो तुम। लैला ये रो के कहती थी अकबर कहाँ हो तुम। जालिम का हाथ मेरी, जालिम का हाथ मेरी रिदा तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। दस्तार से वो माँ की, दस्तार से वो माँ की रिदा तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। आवाज़ रन से आई कि बाबा मैं गिर पड़ा। आवाज़ रन से आई कि बाबा मैं गिर पड़ा। हुआ हुसैन, गिरता हुआ हुसैन सलावत तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। अकबर का लहू शहरी आबाद तक पहुँच गया। दस्तार से वो माँ की, दस्तार से वो माँ की
پہنچ گیا اکبر کا لہو شہر کی آباد تک پہنچ گیا مولا ضعیف ہو گئے کچھ دیر میں مگر مولا ضعیف ہو گئے کچھ دیر میں مگر برکالا شعار اکبر کا شعار آباد تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا دستار سے وہ ماں کی دستار سے وہ ماں کی رضا تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا جس ہاتھ نے گرایا تھا ہم شکل مصطفیٰ جس ہاتھ نے گرایا تھا ہم شکل مصطفیٰ نیزہ لیے وہ ہاتھ نیزہ لیے وہ ہاتھ نگاہ تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا برچی گری ہوئی تھی تو قاصد دیا گیا برچی گری ہوئی تھی تو قاصد دیا گیا سغرا کا انتظار سغرا کا انتظار قضا تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا دستار سے وہ ماں کی دستار سے وہ ماں کی رضا تک پہنچ گیا اکبر کا لہو شہ کی آباد تک پہنچ گیا یا حسین یا حسین یا حسین یا حسین تو سب بسم اللہ آ جائیے آ جائیے ذرا یہ دعائیں تھوڑا آگے کی تھی ماں سے ڈال دیں بعد میں لیٹ آ گئے ابھی دشمن کے لعنت بآواز بلند صلوات اگر آپ لوگ محسوس نہ کریں تو ایک ایک قدم آگے آ جائیں تاکہ پیچھے جو ہمارے دوست آ رہے ہیں وہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر بلند آواز نال خالق کے حقیقی دا نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت
یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری، دعائیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری، حسینیت حسینیت، یزیدیت یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، اہل بیت دے دشمن تے لعنت، بآواز بلند صلوات اللہم۔ ہم کیونکہ پنجاب سے ہیں اور پنجاب میں جس طرح عزاداری ہوتی ہے تو ہم اس طرح کرنے کی کوشش کریں گے۔ جن دوستوں کو سمجھ نہیں آتی ان سے معذرت، لیکن ذکر حسین ہے اور حسین علیہ السلام کا ذکر دنیا کی ہر زبان میں ہو رہا ہے، تو میرے خیال سے سب دوستوں کو سمجھ آئے گی انشاءاللہ۔ ایک دفعہ صلوات پڑھیں بآواز بلند، اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم، صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، نبی دی ذات اچھی صلوات، اللہم وعلی آخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین، صلوات۔ وعلی آخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین، صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرًا والمغضوبۃ جہرًا سیدۃ النساء العالمین، صلوات۔ اللہ آیاں نول بہاراں بہاراں اجڑے چمن، غریب حسین دا محرم اجبا محرم دی بہارے، شب عاشور غریب حسین کربلا دے میدان وچ کلا بیٹھا مریندے، آیاں نول بہاراں اجڑے چمن دے، ہر کوئی آجائے غریب حسین، اللہ راسی حسین، پردیسی حسین۔ میرا سوال ہے مڑ لادا غریب ہے کدھاں تو وسدئی ہے، نول بہاراں بہاراں اجڑے چمن، اکیت ہجری جمعے دا روز کربلا دا میدان، حسین غریب، ہر پاسوں آواز آندی ہے مارو مارو مارو، غریب حسین لتھا بیٹھے آدھا بیٹھے، لوگو میں غریباں، لوگو میں میرے نال بہنی ہیں، امام حسین علیہ السلام دا ایک ودہ پڑھدا، بادشاہ حسین خیمے دے دروازے تے آ کھڑے، حقل مار کے آدن میرے لٹے پردہ دار میرا آخری سلام ہونے، بیبیاں تڑفیاں، اندروں آواز آئی حسین ویر اندر لنگا،
میرے امام دی آواز آندی ہے بہن میں اندر لنگ آوا ہا میری مجبوری ہے میری پیشانی دے وچ ایک تیر لگا ہوئے او تیر دی وجہ نال اگر میں اندر آیا وڈیاں بیبیاں سہ ویسو میری معصومہ مر ویسی جو چھوٹی سین کھڑی ہوئی نا پھپھی دا دامن پکڑ کے آدھی ہے پھپھی دا دامن پکڑ کے آدھی ہے ماں میں کو چار بلند کر پاک سین بلند کیتا ہے معصومہ کو میری سین آدھی ہے بابا تو اندر لنگا میں تینجے صابر دی دھی ہاں میں صبر کرے ساں بادشاہ حسین اندر لنگ گئے امام حسین فرمایا اماں جی میں کو پرانی پوشاک چاہ دیو جہنے پرانی پوشاک دا نام آئے نا سین فضا منہ تے ماتم کرنا شروع کیتے علی دی دھی پوچھ دی اماں روندی کیوں ہیں آواز ہے جدہ میں مدینے ہیں نا تیرے نامے فرمایا آئی جدہ حسین پرانی پوشاک منگے سمجھ ونجائے حسین واپس نہیں ورنا تے آج تیرا بھرا پرانی پوشاک کھڑا منگ دے انہا مطلب ہے حسین نہیں ولنا خیر میرا مولا میدانی چاہے جنگ کی تھی ترائے تیر ایسے جرے کربلا دے میدان شمر نے ہرمل نے چلائیں اور ایسے تیر سادات کو نہیں بھول دے سادہ 12واں امام آج ہی وہ تیر یاد کر کے بیٹھا رون دے پہلا تیر جرا ہرمل کربلا دے میدان چلائے نا اے تیر ہرمل اوہ لے چلائے جائیں لے غازی عباس مشک بھر کے خیمہ آلے پاسے پیا ویندہ آئی ہرمل تیر مارے جڑا مشک ہی چلگے مشک دا پانی لڑے اے پہلا تیر ہے جڑا ہرمل چلائے دوجا تیر ہرمل اوہ لے چلائے جائیں لے معصوم علی اصغر کو امام حسین بادشاہ چاہ کے کربلا دے میدان گھینیں تے پانی منگن واسطے علی اصغر آکھے لوگو مسلمانوں میں تساں ایک گھٹ پانی دا دیو اوہ لے ہرمل دوجا تیر چلائے تریجا تیر ہرمل جرا چلائے نا وہ اوہ لے چلائے جائے امام حسین بادشاہ جنگ کریں دی ہوئے علی اکبر دی لاش دے نالوں گزریں نا یہ ہرمل کمی نے ایک تیر مارا ہے امام حسین بادشاہ علی اکبر کو ڈٹھے انہوں ہی دا تیر لگے جن دی وجہ نال مولا تو زین چھٹ گئی ہے بادشاہ زمین تے ہیں تے ذوالجناح کو 17ویں قدم تے پتہ لگے جو میرا سوار لہ گئے ذوالجناح واپس ولے مولا دے قدمہ تے منہ رکھ کے آدھے سردار اے امام باقر علیہ السلام تو روایت ہے مولا دے قدمہ تے منہ رکھ کے آدھے سردار میری غلطی نال لتھیں یا اپنی مرضی نال لتھیں بادشاہ فرمائے نہ تیری غلطی نال لتھاں نہ اپنی مرضی نال لتھاں میں کو اکبر دے قاتل لہائے ذوالجناح دی آواز آندی بادشاہ میرے زین تے چڑھا ذوالجناح گوڑی لئیے امام حسین فرمائے میں نہ چڑھ سکتا بعد ذوالجناح پاسا لائے بادشاہ فرمائے میں نہ چڑھ سکتا ذوالجناح دی آواز آندی مولا میں تے کو چھوڑ کے ونج نہ آ سکتا مولا فرمائے ذوالجناح کیوں نہیں ونج سکتا ذوالجناح دی آواز ہے مولا وجہ اے ہے تیرے ہی بچپن نہیں میرے ہی بچپن نہیں جدہ پہلی دفعہ مدینے تھوڑے بابے میری پوست زین رکھی ہے تو ساڑھو ہیں بھرا میری زین ہی چاہے ہوئے تھوڑا بابا میری لگامہ پکڑ کے تھوڑے گھر گھن گیا آئی ذوالجناح دی آواز پہ آندی جی وہ 70 قدم تے کھڑی ہے نا اوہ لے چھوٹی جڑی آئی اوہ لے چھوٹی جہی آئی تے ہی آکھا ذوالجناح میرے بھراواں کو اپنی پوچھ تے سوار کر کے سارے گھر دے وچ چکر لا ذوالجناح دے میں چکر لائے ہیں ذوالجناح دی آواز پہ آندی مولا تھوڑی والدہ حجرے چ گئے ہیں تھوڑی دیر تو بعد اپنی چادر دے وچ جاؤ چاہ کے تھوڑی اماں واپس آئے ہیں اور میں کو آکھانے جاؤ کھا ذوالجناح دی آواز پہ آندی مولا میں اکھی بند چکیتیاں ہیں میں اکھی نوٹ کے جاؤ کھاونے شروع کیتے ہیں تھوڑی اماں دی آواز ہے ذوالجناح اکھی بند نہ کر اکھی کھول چادر سنان یہ او چادر ہے جے کو نبی بھی ہاتھ نہیں لا سکدے میں تے کوئی دے جاؤ پئی کھوینی ہاں جداں کربلا دے میدان وچ میرا حسین کلا ہوے نا میرے حسین کو کلا نہ چھوڑیں ذوالجناح دے میں تے کو نہ چھوڑ سکدا یہ گالی کریں دی ہوئے میرے مولا ذوالجناح دے گالی چ بہی پاتی ہیں ذوالجناح دی آواز ہے مولا اگر حکم دے وہ عرش تے گھنجولا مولا دی آواز ہے نہیں عرش علی اج کربلا آیا ہوئے ذوالجناح دی آواز ہے مولا اگر اجازت ہوئے مدینے گھنجولا آواز ہے نہیں مدینے والا بھی وہ نبیاں دی صف وچ کھڑے وقت آواز ہے مولا نجف ویندے ہو فرمایا نہیں بابا علی بھی موجود ہے حسن برا دی قبر تے ویندے ہو نہیں میرے امام دی آواز آندی ذوالجناح اگر فرد ہیں اگر منت لینے میرے دے اتنی منت لا میں کو اکبر دی لاش تک ہنجول میرا سونا پترے میں آخری دفعہ پتر کو دیکھنا چاہنا ذوالجناح مولا کو نال لا کے مولا ذوالجناح دے گالے چ بہی ہیں ذوالجناح علی اکبر دی لاش والے پاسے پیا ویندا
یا انہ کمینہ تیر مارن میرے مولا تو بازو چھٹ گئن میرے مولا زمین دی زینت بنن میرے مولا نے اپنی پیشانی دے خون کو سیاہی بنائے اپنی انگشت شہادت کو قلم بنایا نے ذوالجلال دی پیشانی تے میرے مولا لکھے بہن دو خط لکھے آخری خط میرے مولا لکھے اپنی بہن دو بادشاہ پر میرے بہن آلیا منت لاویں بس لگ دے بہر نہ آویں بس لگ دے بہر نہ آویں بس مزید شہادت میرے بھائی پڑھ سن تے میں ایک سارے بزرگاں دا کلام ہے وہ پڑھنا چاہنا بزرگاں دے رانیاں ہے دو جگتے سرداری حسین مسافر دی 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 جنت کی طرف تیاری حسین مسافر دی کتی جنت کی طرف تیاری حسین مسافر دی اما جائی اور آؤ کل بی بیاں بلاؤ اما جائی اور آؤ کل بی بیاں بلاؤ چسکیلا کو سجاؤ میرے سینے تے سماؤ دعا فرماؤ اے موت دی طرف تیاری حسین مسافر دی اے موت دی طرف تیاری حسین مسافر دی اقبال جو ڈھیروں دی سہارا رہے اقبال جو ڈھیروں دی سہارا رہے ننکڑی نہ سہمی تیر نوے ودکاکت بین ماتن ذات مساری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی کوئی مرے بے وطن دند لوگ کفن کوئی مرے بے وطن دند لوگ کفن کتھا لاہر رچانے وچ مارو بن نہ کن نہ بن آنا جگتن کیویں امت پوشاک اتاری حسین مسافر دی امت پوشاک اتاری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی